ظهر نور خدا بلغ العلا بكماله مولا علی مشکل کشا کشف الدجا بجماله اے مظہر نور خدا بلغ العلا بکماله مولا علی مشکل کشا کشف الدجا بجماله حسن و حسین و فاطمہ حسنت جمیع خصاله یعنی محمد مصطفی صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ سارے عالم جو اسحارو محمد رتبے ولے وارو سارے عالم جو اسحارو محمد رتبے ولے وارو محمد رتبے ولے وارو سارے عالم جو اسحارو محمد رتبے ولے وارو محمد رتبے ولے وارو جدی نام محمد وٹھ جے چپا چمیوں دینے سارے عالم جو اسحارو محمد رتبے وڈے وارو محمد رتبے وڈے وارو سارے عالم جو اسحارو محمد رتبے وڈے وارو محمد رتبے وڈے وارو دسو آدم کا سب نبیان جو سائیں اللہ سائیں سو آدم کا جتائی جو سب نبیان جو سائیں اللہ سائیں جد ہکو نالو رکھو رب ہکو نالو رکھو رب چونڈے مٹھو مو چارو محمد رتبے بڑے عالم جو اسحارو محمد رتبے ولے وارو محمد رتبے ولے وارو سارے عالم جو اسحارو محمد رتبے ولے وارو محمد رتبے ولے وارو نو لکھ بھیرا شکرانا ملو مدنی جا سارے عالم جو اسحارو محمد رتبے وڈے وارو محمد رتبے وڈے سارے عالم جو اسحارو محمد رتبے وڈے وارو محمد رتبے وڈے وارو رب سائیں رنگڑا لایا جدی پیر محمد سارے عالم
मजोई सहारो मोहम्मद रुतबे वडे वारो मोहम्मद रुतबे वडे वारो सारे आलम जोई सहारो मोहम्मद रुतबे वडे वारो मोहम्मद रुतबे वडे वारो हिते होते हामी आगे ओ गुलाम नबी गमुना छुटकारो मोहम्मद रुतबे वडे वारो सारे आलम जो इसहारो मोहम्मद रुतबे वडे वारो मोहम्मद रुतबे वडे वारो सारे आलम जो इसहारो मोहम्मद